لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2020-يىل 2-ئاينىڭ 28-كۈنى. ھەپتىگە جۈمە. ئەمدىكى ماۋزۇ مۇنداق. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ رەئىسى بېيجىڭ ھۆكۈمىتىگە ئاگاھلاندۇرۇش بېرىپ، بۇ ئىشقا قەستەن پۇتلىكاشاڭ بولماسلىقىڭ كېرەك، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 7-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ ۋالىيسى مىشېل بارچېلېت 2-ئاينىڭ 27-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتىدا جۇڭگو ھۆكۈمىتىنى ئۆزىنىڭ، يەنى بارچېلېت خانىمنىڭ جۇڭگونى زىيارەت قىلىشى ئۈچۈن تەييارلىق قىلغۇچى بىر گۇرۇپپا كىشىلەرنىڭ ئاۋۋال جۇڭگونى زىيارەت قىلىشىغا چەكلىمە قويماسلىقىغا ھەيدەكچىلىك قىلدى. بۇنىڭ ئىچىدە جۈملىدىن ئۇيغۇر قاتارلىق ئاز سانلىق مىللەتلەرنىڭ ئەھۋالىنى تەكشۈرۈشمۇ بىر مەسىلە. مۇشۇ زىيارەتتە شىنجاڭ ياكى مۇستەملىكە ئۇيغۇرىستاننى تەكشۈرۈشمۇ يۇقىرىقى ھەيدەكچىلىك قىلىشنىڭ ئىچىدىكى بىر مەسىلە ئىدى. رەيتېرس خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. بۇنىڭدىن بىر كۈن بۇرۇن جۇڭگونىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى جەنۋەدە ۋە باشقا خەلقئارا تەشكىلاتلاردا دائىمىي تۇرۇشلۇق ۋەكىلى چېن شۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كىشىلىك ھوقۇق كومىتېتىغا مۇنداق كۆرسەتكەن: جۇڭگو بارچېلېتنىڭ جۇڭگونى زىيارەت قىلىشىنى، جۈملىدىن شىنجاڭنى زىيارەت قىلىشىنى، مۇستەملىكە ئۇيغۇرىستاننى زىيارەت قىلىشىنى ئۈمىد قىلىدۇ. چېن شۇ مۇنداق دېدى: جۇڭگونىڭ شىنجاڭدا يا مۇستەملىكە ئۇيغۇرىستاندا قوللانغان ھەرىكەتلىرى ئەسەبىيلىكنى تۈگىتىدىغان تەدبىر. بۇ تەدبىر شىنجاڭنىڭ بىخەتەرلىك ۋەزىيىتىنى كۆرۈنەرلىك ياخشىلىدى. بارلىق ئاز سانلىق مىللەتلەرنى قوغدىدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى مۇتەخەسسىسلىرى ۋە كىشىلىك ھوقۇق پائالىيەتچىلىرى جۇڭگو كەم دېگەندە 1 مىليون ئۇيغۇرنى ۋە باشقا ئاز سانلىق مىللەتلەرنى نەزەربەند قىلدى. ئۇلار مېڭىنى يۇيۇشقا مەجبۇرلاندى، دېدى. كىشىلىك ھوقۇق پائالىيەتچىلىرى مۇنداق تەكىتلىدى: بارچېلېتنىڭ جۇڭگونى زىيارەت قىلىشى جۇڭگو كومپارتىيەسىنىڭ كونترول قىلىشىنى قوبۇل قىلمايدىغان مۇستەقىل تەكشۈرۈش بولۇشى كېرەك. ما كاتتا گەپ ئىكەن مۇنىمۇ. شۇنداقلا بۇ تەكشۈرۈش ئىشەنچلىك، ھەر قانداق چەكلىمىگە ئۇچرىماسلىقى لازىم. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتى ئۆتكەن يىلى 6-ئايدىكى يىغىنىدا جۇڭگونىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى دائىمىي تۇرۇشلۇق ۋەكىلى چېن شۇ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ ۋالىيسى بارچېلېتنىڭ جۇڭگونى زىيارەت قىلىشقا، بارچېلېت خانىمنى جۇڭگونى زىيارەت قىلىشقا تەكلىپ قىلغان. لېكىن جۇڭگو كىشىلىك ھوقۇق مەسىلىسىدە تۈرلۈك توساقلارنى قۇرۇپ، ئىككى تەرەپنىڭ سۆھبىتىنى قاتمال ھالغا چۈشۈرۈپ قويدى. چۈنكى دۆلەت چىلى دۆلىتىگە، كەچۈرۈڭلار، چىلى دۆلىتىگە پىرېزىدېنت بولغان، يەنى سابىق پىرېزىدېنت نۆۋەتتە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ ۋالىيسى بارچېلېت جۇڭگو ھۆكۈمىتىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى خادىملىرىنىڭ شىنجاڭغا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستانغا كىرىپ تەكشۈرۈش ئېلىپ بېرىشىغا رۇخسەت قىلىشنى، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئاز سانلىق مىللەتلەرگە ئالاقىدار مەجبۇرىي غايىب قىلىۋېتىش ۋە نەزەربەند قىلىشقا ئائىت خەۋەرلەرنىڭ ھەقىقىي ئارقا كۆرۈنۈشىنى تەكشۈرۈشكە رۇخسەت قىلىشقا ھەيدەكچىلىك قىلغان ئىدى.